تو ڪتني اڇي هي، تو ڪتني ڀولي هي، پياري پياري هي، او مان، او مان. جئي جهوليلال اڄ جو اسان جو ٽاپڪ آهي مدرس ڊي. هي مدرس ڊي شروعات ٿيو آمريڪا کان وٺي ڪري. آمريڪا ۾ سڀن کان پهرين هن کي منايو ويو. ڌيري ڌيري هي ٻين ديشن ۾ به ائين ٿيو ۽ ان کان پوء هي ڀارت ۾ به چالو ٿيو. سڀ رشتا ڏاڍا ئي خوبصورت هوندا آهن. جيئن چيو ويندو آهي ڪي هيرن ۾ ناياب هيرو جيڪو هوندو آهي اهو ڪوهينور هوندو آهي. تيئن رشتن ۾ به سڀن کان خوبصورت رشتو ماء جو آهي ۽ هي مئي جي مهيني ۾ ٻئي آتوار تي منايو ويندو آهي. جيئن ته ڪنهن جو به جنم ڏينهن هوندو آهي يا ڪنهن جي به اينيورسري هوندي آهي ته ان ڏينهن هو پنهنجو پاڻ کي ڪيترو نه اسپيشل سمجهندا آهن تيئن ئي هي هڪ ڏينهن آهي جيڪو صرف ماء جي لاء سمرپت هوندو آهي. چيو ته ويندو آهي ڪي هر ڏينهن ماء جي لاء آهي پر هن ڏينهن خاص طور پر ماء جي لاء جيڪا به اڇا هجي اها ضرور پوري ڪرڻ کپي. سڀن کان پهرين مان نمن ڪيان ٿي ڌرتي ماتا کي ان کان پو مان سيليوٽ ڪرڻ چاهيندم ڀارت ماتا کي ۽ اسان جي گئو ماتائن کي به نمن آهي جن ۾ 33 ڪروڙ ديوي ديوتا سمايل آهن ۽ مان نمن ڪيان ٿي اسان جي سڀن ندين کي ڇاڪاڻ زندگي جي آخر پڙاء ۾ ته ائين ئي ٿو ٿئي ڪي جيڪي به پنهنجي نديون آهن جيڪي ماتائون آهن اهي پاڻ کي پنهنجي آنچل ۾ سمائي ٿيون ڇڏن. ڪيو مان جو مان ۽ سمان، جنهن به ڏنو آهي مان کي مان ۽ سمان، سمجهو ٿي ويا ان جا چارو ڌام. مان نمن ڪيان ٿي دنيا جي سڀن مائن کي ۽ مان اهو ئي چئيندم ڪي مان ۽ سمان صرف پنهنجي ماء کي نه ڏجي، دنيا ۾ سڀن مائن کي مان ۽ سمان ڏيڻ کپي. منهنجي امڙ، هيء ڪويتا نيروبي جي ڪينيا مان مونيڪا گوڪلداس جيڪي سڪيلڌي جي نالي سان فيمس آهن انهن جي هيء لکيل آهي ۽ اڄ مان پنهنجو پاڻ کي اتي ڀاڳيشالي سمجهي رهي آهيان ڪي اڄ مان انهن جي ڪويتا توهان سڀني جي اڳيان پڙهي رهي آهيان ته مان ڏاڍي ئي شڪر گذار آهيان thank you سو مچ ديدي مون کي هيء اپرچونٽي ڏيڻ جي لاء thank you سو مچ. منهنجي امڙ، تنهنجي چرنن تي سدا مستڪ منهنجو جهڪي ٿو. تنهنجي چئي کي هردم منهنجو هي من مڃي ٿو. تنهنجي جادوئي ڪشش کي مان سمجهي ڪين سگهان ٿو. تنهنجي ڳالهين مان سدا مٺو امرت ورسي ٿو. تنهنجي کير جو قرض ڪڏهن به ڪوئي چڪائي ڪين سگهي ٿو، تنهنجي ممتا ۽ محبت نه ڪوئي گهٽائي سگهي ٿو. تنهنجي هٿن پڪل مانيء سان هر دل کي ٺار ملي ٿو. او منهنجي امڙ، او منهنجي امڙ، او منهنجي امڙ، او منهنجي امڙ.